أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم۔ السلام علیکم اسٹوڈنٹ، میں ہوں آپ کا قرآن ٹیچر قاری محمد طلحہ۔ آن لائن قرآن آفیشیل اکیڈمی میں آپ کو خوش آمدید کہتا ہوں۔ اسٹوڈنٹ، آج ہم تختی نمبر 8 مکمل پڑھیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ با، الف زبر با، با۔ اسٹوڈنٹ، پچھلے سبقوں میں ہم نے زبر زیر پیش، کڑا زبر کڑی زیر اور الٹا پیش، اور دو زبر دو زیر دو پیش پڑھیں۔ اب اس تختی میں سکون پڑھیں گے، ٹھیک ہے؟ یہ سکون، ٹھیک ہے، یہ ساکن، یہ پڑھیں گے۔ با، الف زبر با، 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 واو پیش بو، بو، با، یا زیر بی، بی، با، بو، بی۔ اسٹوڈنٹ، یہ ایک الف کے برابر کھینچ کر پڑھے جاتے ہیں، ٹھیک ہے؟ با، الف زبر با، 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 واو پیش بو، بو، با، یا زیر بی، بی، با، بو، بی۔ تا، الف زبر تا، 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 واو پیش تو، تو، تا، یا زیر تی، تی، تا، تو، تی، تا، تو، تی۔ ثا، الف زبر ثا، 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 واو پیش ثو، ثو، ثا، یا زیر ثی، ثی، ثا، ثو، ثی، ثا، ثو، ثی۔ حا، الف زبر حا، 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 واو پیش حو، حو، حا، یا زیر حی، حی، حا، حو، حی، حا، حو، حی۔ خا، الف زبر خا، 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 واو پیش خو، خو، خا، یا زیر خی، خی، خا، خو، خی، خا، خو، خی۔ را، الف زبر را، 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 واو پیش رو، رو، را، یا زیر ری، ری۔ اسٹوڈنٹ، جب را پر زبر ہو پیش آئے، ٹھیک ہے، تو یہ را پر ہوگی، یعنی موٹی ہوگی، ٹھیک ہے؟ اور جب را کے نیچے زیر آ جائے تو یہ باریک ہوگی، ٹھیک ہے؟ جیسا کہ را، رو، ری، را، رو، ری۔ زا، الف زبر زا، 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 واو پیش زو، زو، زا، یا زیر زی، زی، زا، زو، زی۔ اسٹوڈنٹ، یہ سب ایک الف کے مقدار کھینچنا ہے، ٹھیک ہے؟ زا، زو، زی،
طا ألف زبر طا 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 واو بيش طو طو طا يا زير طي طي طا طو طي طا ألف زبر طا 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 واو بيش طو طو طا يا زير طي طي طا طو طي ظا ألف زبر ظا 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 واو بيش ظو ظو ظا يا زير ظي ظي ظا ظو ظي ظا ألف زبر ظا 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 واو بيش ظو ظو ظا يا زير ظي ظي ظا ظو ظي فا ألف زبر فا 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 واو بيش فو فو فا يا زير في في فا فو في فا ألف زبر فا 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 واو فيش فو فو فا يا زير في في فا فو في ها ألف زبر ها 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 واو بيش هو هو ها يا زير هي هي ها هو هي ها ألف زبر ها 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 واو بيش هو هو ها يا زير هي هي ها هو هي يا ألف زبر يا يا واو بيش يو يو يا زير يي يا يو يي يا ألف زبر يا واو بيش يو يو يا زير يي يا يو يي همزة ألف زبر همزة واو بيش أو همزة يا زير إي أو إي جيم ألف زبر جا جيم واو بيش جو جيم يا زير جي جا جو جيم ألف زبر جا جيم واو بيش جو جيم يا زير جي جا جو جي دال ألف زبر دال واو بيش دو دال يا زير دي دو دي دال ألف زبر دال واو بيش دو
دال يا زر دي دي دا دو دي ذال ألف زبر ذا واو بيش ذو ذال يا زر ذي ذا ذو ذي ذال ألف زبر ذال واو بيش ذو ذال يا زر ذي ذا ذو ذي سين ألف زبر سين واو بيش سو سين يا زر سي سا سو سي سين ألف زبر سين واو بيش سو سين يا زر سي سا سو سي شين ألف زبر شين واو بيش شو شين يا زر شي شا شو شي شين ألف زبر شين واو بيش شو شين يا زر شي شا شو شي صاد ألف زبر صاد واو بيش صاد يا زر صي صي صاد ألف زبر صاد واو بيش صاد يا زر صي صي ضاد ألف زبر ضاد واو بيش ضاد يا زر ضي ضي ضاد ألف زبر ضاد واو بيش ضاد يا زر ضي ضي عين ألف زبر عين واو بيش عين يا زر عي عي عين ألف زبر عين واو بيش عين يا زر عي عي غين ألف زبر غين واو بيش غين يا زر غي غي غين ألف زبر
غين واو بيش غو غو غين يا زر غي غي غا غو غيب تا واو زبر طو طو تا يا زبر تي تي تو تي تا واو زبر تو تو تا يا زبر تي تي تو تي ثا واو زبر ثو ثو ثا يا زبر ثي ثي ثو ثي ثا واو زبر ثو ثو ثا يا زبر ثي ثي ثو ثي دال واو زبر دو دو دا يا زبر دي دي دو دي دال واو زبر دو دو دا يا زبر دي دي دو دي ذال واو زبر ذو ذو ذال يا زبر ذي ذي ذو ذي ذال واو زبر ذو ذو ذال يا زبر ذي ذي ذو ذي را واو زبر رو رو را يا زبر ري ري رو ري را واو زبر رو رو را يا زبر ري ري رو ري زا واو زبر زو زو زا يا زبر زي زي زو زي زال واو زبر زو زو زا يا زبر زي زي زو زي سين واو زبر سو سو سين يا زبر سي سي سو سي سين واو زبر سو سو سين يا زبر سي سي سو سي شين واو زبر شو شو شين يا زبر شي شي شو شي شين واو زبر شو شو شين يا زبر شي شي شو شي صاد واو زبر صو صو صاد يا زبر صي صي صو صي صاد واو زبر صو صو صاد يا زبر صي صي صو صي ضاد واو زبر ضو ضو ضاد يا زبر ضي ضي ضو ضي ضاد واو زبر ضو ضو ضاد يا زبر ضي ضي ضو ضي طا واو زبر طو طو طا يا زبر
طي طي طو طي طا واو زبر طو طو طا يا زبر طي طي طو طي ضا واو زبر ضو ضو ضا يا زبر ضي ضي ضو ضي ضا واو زبر ضو ضو ضا يا زبر ضي ضي ضو ضي. صدق अल्लाह अज़ीम। अल्हम्दुलिल्लाह माशाल्लाह हमारा तख्ती नंबर 8 आज मुकम्मल हुआ। अगर आप चैनल में नए हैं तो चैनल को सब्सक्राइब करें ताकि आने वाली क्लासेस मिस ना हो और मुझे अपनी दुआओं में याद रखिएगा।